ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين پير وسڻ مان خبر ڏيندا هلون ته پريس ڪلب پير وسڻ 1 جي 2021 جي متفق راء سان يونين آف جرنلسٽ ضلعي خيرپور جي general secretary Naveed Khuhro, union of journalist Sobhodero جي صدر Qurban Mangi, union of journalist Thari Mirwah جي سينيئر نائب صدر ۽ مهراڻ ٽي وي ٺري ميرواهه رياض حسين چانڊيو جي زير نگراني ۾ بنا مقابلي باڊي چونڊي وئي، جنهن ۾ يونين آف جرنلسٽ ٺري ميرواهه جي صدر محرم شر کي سرپرست اعليٰ سينيئر صحافي حاتم علي لاشاري کي صدر، مهراڻ ٽي وي پير وسڻ جي رپورٽر سجاد حسين چانڊيو کي جنرل سيڪريٽري، ساقي نديم شر کي سينيئر نائب صدر، مختيار سمون ۽ عاشق حسين مڱريو کي نائب صدر، Shafiq Mangrio deputy general secretary, Asif Ali Shar اطلاعات سيڪريٽري، نثار حسين چانڊيو کي خزانچي ۽ عاشق حسين شر کي آفيس سيڪريٽري چونڊيو ويو. آيل مهمانن ۽ نون چونڊيل عهديدارن کي گلن جا هار ۽ اجرڪون پڻ پارايون ويون. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.